عزو السلام تنابصحكم زغركم تعزبتي كما يتعلو نلومي ربع سلسة تقنت كاتر استدالو زينا ومسنا رزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زعدم إرمياس قبر العليه بقدام النت أرستاتو أما حضر زوب عن سباب نو زوب حبرو سلسة زلو لمعطهم مدبات تسيركم تعزبو هاجراو محبر حرنية تاسين كلان كنات إرترا براوي يبدي سنبدي أبنو زواد وارواز ركب تاريخ أبو هذا نصنع تنداساسين كايدلو نبر تحتيتهم أب إثيوبيا من قصة زمرح ذلو يودك مبل 10 حدا قباي جميرو روسيا تكايدو زلا من أول حدش مثالات كتقاربو أمريكا طويعة أب إندونيسيا كوت جدات حدا من كتكاد مدرن سنامن نباستات شحن كل تجد حمسان كبيلو أب زرزراتو أما حضر زبا عن صباح أتو آل محمود أبنو زبا حبرو زتوادده بروجكتات ماين كونتات حرشان دحر مأزاب مس نبرتي مزرت عريتاي حبرو صعدا حبرو صليمن فلفلن بزعبه هلو كونتات حرشان أدمع أنت أسر راحت كالات محبر أقلوتن زتيو أبتي كاب عسران شمون تم مسكرن كساب حدا تكمت زقبر عدت أتو علي أب كلتشن 10 شعتن أب كبابي مزرت أب كلتشن 10 تربعتن دمه أب كبابي حبرو صليم زت هانتان أب زوانزي بدبت زتمل آن ديغاتات أب كبابيتات أفديون مزرت قارعبل حبرو صعدن فلفلن مسرح هنصاتو زي تزازمه 25 توسختي كفلታት ابيات تمرتي كمون مسرح هنصتا استجمره موال حصانات قارعبل دحر مبصح مس محدار نايتن وزبا حساب تلواويتو اما حدارن وزبا حبرو اتو فتوي قبر مسقل نيرينا ابزهابو حبريتا علامه نايت عدات حصرታት نمللاين بلጫታት كوم زمرحو سراح نمعزازن مخانو ابريهو ديغا مزرت دحري هنصتا اب قداماي كرامات ديغا حبرو صعدا دما اب رابع عمتا بدبت مملان زحبراتو فتوي اب حموشته كابيتا تجميرو زقارصه هنصا 25 توسخ تكلታት قلطو فتح يدليو كمزلو غليصو تساتفتنا يتركب مسمر عريتاي مزرت كصرق اغلوتات مغعازيان مرخبيتاتن قلحتا كوابو كفليت غبري مريت عريتاي داغماي كحسبلو وطن حوس كتما فلفلك قلاطف اغلوتات انا زيبلن شجر ستماي اغاطيمون زلون محدارات كابي صغماتن كللن فتح كناديلون بدبت زتمل اديغاتات ات طنق بغبو كصنع بباله استطقع زرات دما مدهانيت كنصغلو زبلن كالئن ريتوتات اقريبوم اما حضار زوبا عن سبا اتو علي محمود اب موداتا بنبرتي زقرب حتوتات ككم قدامنتو كفتح مخان بمحبر كم زمرحو لمعتاوي نطفتات وصيتو بغبري ترايو سلازلو بزحايله كقصل تلابيو هاجراوي محبر حربنياتات سنكولان كنات إرترا مبصعة نبروه مصاي اب تحت زبل تيما براوي يبليو ممسراتو نمصبال بدرجه زوباتاتن هاجرن ككايدو صالح مدلوات اصايفلو بزعبا زي صنبلن تحسون وكيل إيرنا بينيام فساصيون زدالو صبصبالو دانايت غبريوت كتقربيا هاجراوي محبر حربنياتات سنكولان كنات إرترا براوي يوبيل ممسراتو نمصبال ككايدو زصنح مدلوات كم اتتصاففه ابو منبر محبر غليصو ممهر غربرهان إياسو مس إيرينا بزكايدو قال محتت اتتصنبل بدرجه هاجرن زوباتاتن بزتفالالي نطفتاتن مسانادوتاتن كذكر مخانو بمحبار وقعو تصنبل زمص 17 ጥቅምቲ ኣብ ኣስመራ ከም ዝካየድ ኣብሪሁ እቲ ጽንብል ንጉዕዞ 25 ዓመታት ዘንጸባርቕ መጽናዕታዊ ወረቓቕቲ ስእላዊ ምርኢት ሰሚናራት ስፖርታዊ ንጥፈታትን ካልእ መደባትን የጠቓልል ማሕበር ኣብ ዝሓለፈ ርብዒ ዘመን ህይወት ስንኩላን ኣብ ምምሕያሽ ከምኡውን ጥዕንኦም ኣብ ምሕላውን ማሕበራዊ ሕቶታቶም ኣብ ምምላስን ዓቕሙ ዘፍቅዶ ጻዕሪ ከም ዘካየደ ዝሓበረ መምህር ገረብርሃን ብፍላይ ድርብ ወጻዕን ዘለወን ስንኩላን ደቂ ኣንስትዮ ብምውዳብን ንዕአን ዝምልከት መጽናዕቲ ብምክያድን ንምሕጋዘን ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ኣብሪሁ ስንኩላን ብቑዓት ኣፈኛታት ናይ ጉዳያቶም እዮም ካብኦም ንላዕሊ ብዛዕባ ኩነታቶም ዝፈልጥ የለን ዝበለ ኣቦ መንበር ማሕበር ነዚ ብምግንዛብ ኣባላት ብጉጅለታት ተወዲቦም ጸገማቶም ክፈትሑ ከም ዝጽዕርን ከም ዝደጋገፍን ብምግላጽ ናብዮት ስንኩላን ብዓብኡ ኣብ እንግዳዓ መንግስቲ ወዲቑ ስለዘሎ ህዝብን መሻርክቲ ኣካላትን ኣበርክቶም ከዕዝዙ ጸዊዑ ስንኩላን እንታይ እዮም ዝብሉ ህይወትና እንታይ ከም ዝመስል ንኽትፈልጡ ስምዑና እዮም ዝብሉ ህይወትና እንታይ ከም ዝመስል ንኽትፈልጡ ስምዑና እንታይ ከም ንደሊ ሕተቱና ብሓቂ ክትሕግዙና እንተደኣሊኹም ብኸመይ ክትሕግዙና ከም ትኽእሉ ክነግረኩም ኢና እዮም ዝብሉ እዚ ሕጂ እንታይ ዘረድኣካ ብዛዕባ ጉዳያሲ ብቑዓት ኣፈኛታት እዮም ካልእ የድልዮም ሕጂ ነዚ ሓሳባቶም ርእይቶታት ንኽትፈልጥ ሰለስተ መገዲ ኢና ንጥቀም እቲ ሓደ بدرجة قجلتات مودابون
رئيساتهم حساباتهم نختفل بدرجة وجل لختودو مالك مدر بمحدار كبابي بعدتها local chapters كتقوم مالك مالت organizing local chapters نقوله إذا كانت تحجي أنت دليتات اللهم أنت حسابات اللهم أنت رئيسات اللهم بهاجر درجة إذا حجزك اتخلى أي open forum ويكا أخيباتاتي نسأل كفات زغون خطعتها تجبر زيون كتتا بزع قدياتها العلكة خزت تخلها خابهم بقتها ترقب لها كتتا وحبريتها بوجل وديكا قطايا كتتا وحبريتها هتركب بأخيبا غيركا قتتا حبريتها تركب اتصال ساي بكلنا عيب بتم استمرت وكلتم ناي وجلاتات علفت اليوم ناي نسان أنا فرح علفت اليوم ناي زوبة حلفتها أبا بوكلنا تروح بحبري سنكولان سرح كفترون بأتاويتاتهم كم حضرون قدام علامة محبر مخانو زيت أقسم ممر قربرهن أبالات بوجلاتات تترنفهم أفريت تكالات كم زخفتون ككم عقمهم كم زسرحون كجبر متنحون زتبابع قاس كم زتمزجبن بمحبار بولك أم يزنطفون عقم محبر أبجمت زأتودقف كم زجبر لهم أنا تيرو استفعل على تكالاتون مسرتينا حزياتهم كم قطبا من شخوخ كجلجلانات رايزي كونس أبتن مسرتهم قطبا وتكالات نسون كلان نسرع عدل نمفتار نعمل نتم فرخوريش انت دايلنا حد عسرة زخونو سون كلان أخون صورح نقبل إن حد سون كل سرح ترأيو ملؤنات كم سمعوا زقبل كم سب سي ملؤنات سمعوا أن أبتحبس زقدس مخانو أبتحبس تراخ الصوت كم زخلو سرح ترأي سون كلان نجزار سوم سرح فتيرو بأتاوي تاتهم زنا برو الخونتات نفتار بقدام درجة سوري زنقاس أوصلوا ربحيو هاجراو محبر حربنياتات سنكولان كينات إيرترا أبشن جعتم 293 زقومن نتأ محبر كوينو أب تحتيو زت أرنفو لعلي 18 شح أبالات ألوو أب كوابي ترى أمني زركب تاريخ أبوتهاتات مصنعات داساسن ككايدلو نبر تحيتهم وكيل إيرنا زراي برهانن زدلو زينا وطبطب سامسون هايله كربوي أبنو زمار باروا كباب ترى أمن زركبن قدام كم زنبر زنقرلون قوبا يتعبر مصنعات داساسن ككايدلون بقبوه عقبن نبر تحتيتهم نساتهم نيرينا بزهابو حبريته كولدنا ولدهم محلالات بتصنح أف تاريخن كاب مصحفن نقص بسترخبه صحفن نتبوتا خمس فلطو بمقلات أبتبوتا زركب أسرات مقابر سبربار عتارمنت انتاو أبايتن نتزل حبريته زدرع مخوان بريهم اتبوتا أب أستاد شحن 400 عامة مهرت تابوتن تقماتون زنبروو قدام منبارو أبتبوتا زنبور سبات دما باستفلالي وراراتن حماماتن كم تصنتو زقلصو اتموهاب تريتو أب معقاب تخبابي كاب أبز حتى تابركوتو كقبرو دلوات مخانو مرقاقيتهم أبز خبابوين سبد نبرولو كم دنبري كم أقدو مسالي بإمني تخبابي ريخمو اللهم بعين بزيادة أب تروسيوين أبزي نبرولو بمنبارو نحام غشتي مسالي قودف ملكت ريخمو اللهم سلازي زخبابو خلو كم دنوبرو سبن بتخرجتان كم دنوبرو بعينهم ريهم مسلازو لهم عهاتكم زيادة هم نحنا نتي ملكت مرأينا مبر ريهم لهم بعينهم ريهم قريسكم أكاد صراح من محرار ترى أمني أعطي يوهانس برهان بوغنو اتخبابي بهبت قرابن انسساتات زقدامن فلوت سلازغني بوزح سب كم زي دفروك مقلات زملكوتهم كيلاتات سنة أرسي نتبعا فتاريخ زنقر حبريتان زل عصراتن كم مبقسو وسيدم كعوتاهو قبرو لتمحتينا زبوتا زي ناي سنة أرسي ويكا ناي زخونة ناي سندان مرمرن كايرو زقبو بوتا ينيرو نالبات بزيجن ناي تخيرلون حجوين بز ماتيكم ودلهم درجة أبز بوتا زي حد مستير دلو خبابيو تزبوين أفلطو دلو إيه كله فلتو إمالتي سلازي تي بحافشة زي بوتا زي تابوتو تحتبايتاوين زخونة حدا بيجبط زي تبصح نجار كم دلوا أبيت صحبة كوميشن بهالن سبورتن زبادوب كيلاتات سنة سبن سنة أرسن من إسيات تمسجر حجوسن قبل ميكائيل قبل سلاسن أبزهابو حبريته نابتي بمريم يتعبر زفلت كبابي بأكل كيدم أفناو ده أساسا مصنعتن كم زجبرو بمبره أمت أي كعتا زت قالن عمو زبالة مصنعتي كم زد ليو قاليت ناي أنتي وتامهانو قال مرتعات علو سقاطاي قال ناي settlements علو مالتي منبري خمس نبره هنساتات ملكتات علو مالتي بس هنساتات تحيزقا سور بار ترافات ناي أتمتن عطرون وانترخبوا لي مالتي إذا حالة مرتوعي ناي كلام بوتا خمس نبره ناي كلام صفر خمس نبره مالتي
ካብቲ ኦራል ትራዲሽን ካብቶም ዓዲ ወይ ካብቲ ከባቢ ዘሎ ሰብ ካብ ዝብሎ ቅድሚ 7ይ ክፍለ ዘመን ኣብ ከባቢ 7ይ ክፍለ ዘመን ከም ዝነበረ እዮም ዳርጋ ዝዛረብሉ ማለት እዩ ድሓር ኣብ መጨረሻ እውን ብምትእትታው ናይ ኣሕመድ ግራኝን ብምትእትታው ናይ ታሪክን እቲ ቦታ ከም ዝፈረሰን እቶም ተቐመጥናት እውን ናብ ካልእ ቦታ ከም ዝሰገሩን እዩ እቲ ኦራል ትራዲሽን ኣብቲ ከባቢ ዘሎ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ግን ዝተገብረሉ መጽናዕቲ ነገር የለን እቶም ህዝቢ ከም ዝረአናዮ ግን ብጣዕሚ ተገዳስነት ኣለዎም ኣብኡ ሓጊዞምናዮም ንኽዕቅብዎ ካሶም ድልዋት ከም ዘለዉ ርኢና ብቐረባኡ ስለ ዝነብሩ እሶም እዮም ቀንዲ ተኸታተልትናት እሞ ከም ክዕቅብዎ ዋነት ተሰሚዖም ክዕቅብዎ እዚ ብኣግራብ ዝተኸበ ብማርያም ኢትዓብር ዝፍለጥ ቦታ ካብ ተራ እምኒ ኣስታት 4 ኪሎ ሜትር ንሸነኽ ምብራቕ ይርከብ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገርና እኹል ዝናብ ብዘይምውቅዑ ሎም ዓመት ንጽጉማት ሓረስቶት ንዘርኢን ካልእን ዝኸውን ሓገዝ ተገይሩ ንሓረስቶት ንዞባ ድዋርባ ዝተገብረ ደገፍ ድማ ዝምስገን ውፅኢት ከም ተረኽቦ ዝሕበር ዘሎ ወኪለና ብርሃነ ዘራይ ንዘዳለዎ ጸብጻብ ኣዘይ ብርሃነ ከተቕርባ እያ ኣብ ዞባ ድዋርባ ዝሓለፈ ዓመት እኹል ዝናብ ብዘይምውቅዑ ንዝተሃስዩ 2640 ሓረስቶት ንመግዜ ዘርኢ ዝተዓደለ ልዕሊ 2 ሚልዮን ናቕፋ ሓረስቶት ተተባቢዖም ንጥፈታቶም ኣብ እዋኑ ብግቡእ ከሰላስሉ ደጋፊ ተራ ከም ዝነበሮ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብቲ ዞባ ኣቶ ያሬድ ሃብተ ገርግስ ሓቢሩ ዓመ ሕጂ ንኣብነት ኣብ ጉሕጫን ናብ ሰፍኣን ሓንቲ ነበሮምን ፍጽም ኣይነበሮምን ስለዘይነበሮም ከዓኒ መንግስቲ ዘር ገዚኡሎም 2 ሚልዮንን 112 ሽሕን ነዘን 5 ምሕዳር ከባቢታት ዓደቀ ተኽላ ዓዲ ፈለስቲ ደንበ ጉዑፍ እላባ ማይ ድማ ማይ ኣልቦ ነዚአን ን2640 ሓረስቶት ነፍሲ ወከፎም 600 ሎም ዓመት ኣብ ዞባ ድዋርባ 24240 ሄክታር ተሓሪሱ ዝተፈላለየ ኣእካል ጥረታትን ናይ ቅብኣ ኣዝርእትን ከም ዝተዘርአ ዝገለጸ ኣቶ ያሬድ ኣብ ከተማ ድዋርባ ናብ ከባቢያን ዝርከባ ዓድታትን ዝናብ ቀልጢፉ ብምቁራጹ ግዳብ ብፍላይ ጣፍ መሸላን ጥረታትን ከም ትጽቢት ዝተገብረሉ ምዕባለ ከም ዘይረኣየ ኣፍሊጡ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክናጽሮ ከለና ዝሓሸ ነሩ ክንብል ንኽእል ናይ ዓመ እኳ ኣይነበረን ክንብል ንኽእል ፍጽም ኣይነበረን ዝሓሸ ነሩ ሕጂ ከም ዝገልጾ ዝጸንሑ ግን ተኾሊፉ ተኣንበር ካብ ናይ ዓመ ዝሓሸ ኣዝዩ ከማን ዝሓሸ ሕጂ ግን ኣብዛ ናይ መስከረም ኣግዲኣና ማይ እሱ እቲ ስክፍታና እምበር ካብ ናይ ዓመ ዝተዓፀፈ ምኾነ ነሩ ዝብል ትጽቢት ኣለና ኣብ ከባቢታት ጉሑጫን ሰፍኣን ግና ዝናብ ብዝርግሑን መጠኑን ዝዕግብ ብምንባሩ ኩሎም ዓይነት ኣዝርእቲ ኣብ ዘተኣማምን ደረጃ በፂሖም ከም ዘለዉ ኣብ ከባቢ ጽልማ ግና ገና ማይ ከም ዘለውን ኣብሪሁም ኣቶ ያሬድ ኣብ መወዳእታ ሓረስቶት ነዚ በብዓመቱ ዓቐኑን ዝርግሑን ዝቀያየር ክረምታዊ ዝናብ ኣብ ረብሖም ንኸውዕሉ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ብሰፊሑ ክድፍዓሉ ተላብዩ በብእዋኑ እናንቆልቆለ ዝኸይድ ዘሎ ተርእዮ ገበናትን በደላትን ውፅኢት ናይቲ ብምውሃድ ህዝብን ፖሊስን ዝካየድ ዘሎ ጻዕሪ ምዃኑ ኣዛዚ መደበር ፖሊስ ንዞባ ኣቑርደት ተለንተ እዮብ ተስፋ ዝገሊጹ ምስ ነበርቲ ኣቑርደት እንገርነን ዓደርደን ኣብ ዝተገብረ ርክብ ተለንተ እዮብ ኣቐዲሞም ብሰንኪ ጉድለት ኣፍልጦን ሸለልትነትን ዝኽሰቱ ዝነበሩ ገበናትን በደላትን ሰላቲ ብቐጻሊ ዝካየድ ዘሎ ርክብ ህዝብን ፖሊስን መጠኖም እናነክየ ምምፁ ብምጥቃስ ሕብረተሰብ ብፍላጥ ኮነ ብዘይፍላጥ ሕጊ ንምጥሓሱ ንዝጣሓሱ ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ጉድኣት ንዘውረዱን ሰላምን ርግኣትን ከባቢ ንዝሃወኹን ናብ ሕጊ ንምቕራብ ኣበርቲዑ ክሰርሕ ኣዘኻኺሩ ሓላፊ ምክልኻል ገበን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ቀላቲ ፍስሓ ጽዮን ብወገኑ ምክልኻል ገበናትን በደላትን ንፖሊስ ጥራይ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ብምሕባር ሕብረተሰብ ንዝተጋገዩ ናይ ምክስሳፅን ምእራምን ልምዱ ክዕቅብ ጠፊኡ ዝተረኽበ ንብረት ናብ ፖሊስ ከረክብ ከምኡውን ንቕሓቱ ኣብ ሕጊ ብምዕባዩ ምትሕባሩ ምስ ፖሊስ ከዛይድ ተላብዩ ተሳተፍቲ ብወገኖም ፖሊሳዊ ኣስተምሮታት ክድፍኣሉ ኣተሓሳሲቦም ዝኸበርኩም ተዓዘብቲ ስዕቡ ዝቐርብ ዜና ውፅእ ሃገራት እዩ ደግሜ ምክትታልኩም ክትቅጽሉ ብኽብሪ ዕድም
ኣብ ኢትዮጵያ መንግስትን ዝመርሕ ዘሎ ኢህወደግ ዘቆማ 4 ውድባት ማለት ዲሞክራሲያዊ ውድብ ህዝብታት ኦሮሞ፣ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ፣ ዲሞክራሲያዊ ምንቅስቃሳት ህዝቢ ኣምሓራን ውድብ ህዝብታት ደቡብን ኢትዮጵያን ከካይዶ ዝቐንያ ጉባኤታት ብምዛመን እቲ ግንባር ሎሚ መበል 11 ጉባኤ ጀሚሩ ኣሎ። እዚ ወከልቲ 4 ውድባት ዝተሳተፍዎ ዘለው ሃገራዊ ሓድነት ንኩለ መዳይ ብልጽግና ብዝብል ቴማ ኣብ ከተማ ኣዋሳ ዝካየድ ዘሎ መበል 11 ጉባኤ ኢህወደግ ክሳብ 5 ጥቅምቲ ክቕጽል እዩ። እተን 4 ውድባት ኣብ ጉባኤታትን ኣባላት ማእከላይ ባይቶታትን ፈጸምቲ ኣካላትን ክመርጻን ከሎ ዶክተር አብይ አሕመድ ኣቦ መንበር ዲሞክራሲያዊ ውድብ ህዝብታት ኦሮሞ፣ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣቦ መንበር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ፣ አቶ ደመቀ መኮንን ኣቦ መንበር ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ህዝቢ ኣምሓራ፣ ወይዘሮ ምፍርያት ካምል ድማ ኣደ መንበር ውድብ ህዝብታት ደቡብ ኢትዮጵያ ኮይኖም ተመሪጾም። ሰለስተ ካብተን ውድባት ብተወሳኺ ስመንን ኣርመንን ክቕይራን ከለዋ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ግን ናይ ስም ይኹን ኣርማ ለውጢ ከም ዘይገበረ ማዕከናት ዜና ኢትዮጵያ ኣቃሊሐን። ሩስያ ተካይዶ ዘላ ምምዕባል ኒውክሌራዊ ኣጽዋር ናይ ምስካም ዓቕሚ ዘለዎ ሓድሽ ሚሳይላት ከተቋርጾ እንተዘይኮይኑ ግን ኣሜሪካ ስጉምቲ ከም እትወስድ ላዕለወይቲ ተጸዋዒት ኣሜሪካ ኣብ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ማለት ኔቶ ኣምባሳደር ኬይ ቤሊ ብክልተ ጥቅምቲ ኣጠንቂቓ። ብዛዕባ እቲ ሩስያ ተማዕብሎ ዘላ ሚሳይላት ንኣባል ናይ ኣገራት ናይቲ ኪዳን ኣገዳሲ ሓበሬታ ከም ዝሃበ ዘነጸረት ኣሜሪካዊ ዲፕሎማሰኛ ሩስያ ኣብ እዋን ዝሑል ኩናት ንዝተበጽሐ ናይ ምምዕባል ዓነውቲ ኣጽዋር ስምምዕ ከተኽብሮ እንተዘይለግና ኣሜሪካ ስጉምቲ ንምውሳድ ድሕር ከም ዘይትብል ኣፍሊጣ። بثلاثة تكمتي مسناي نيتو مزنو نمزراف كتما براسلس بلجيم زاتو مينستر مكلخال أمريكا جيمس ماتيس بوغنو أمريكا بتي كاب حموششة كساب حموششان حموشميتن كيلومتر زقو عاز ميسايلات كتفرز زخل وعل تقيدا كم زلا روسيا معبيلاته زلا ميسايلات جن نزي زت أحس مخان بمحبر بزعبو مسناي نيتو مشارختو كزارر مخان يعني تيرو زلو وانا صحفي نيتو جيمس ستولسبرغ بوغنو اب ممعبال عنوتي اصوار استبصح سمع بسنكتي روسيا توسدو زلا سغمتات اب حدغا وديو كم زلو مغلاص እዚ ድማ ንጸጥታ ስግር አትላንቲክ ኣብ ሓደጋ ዘወድቕ ኮይኑ ከም ዘሎ ኣረዲዩ ኣቀዲማውን ሩስያ ንኣሜሪካ ብምጥሓዝ ትሰምዕ ብተኸታታሊ ክትከሳ ምጽናሓ ይግለጽ። ሩስያ ኣብዚ እዋን እዚኣ ማዕቢላቶ ንዘላ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝጓዓዝ ናይ ነዊሕ ርቀት ሚሳይላት ከም ዝፈተነቱ እዩ ዝግለጽ ዘሎ። روسيا كاب مريت تونشيفو أب سماين زلو علامة زوج استراغة تكنولوجيا ترى ميسايل S-300 نمنجز سوريا كم زركبت أفليتا منيستر مكل خال روسيا سيرجي شيغو بخلت تكمتي نبريزيدنت فلاديمير بوتين أب زهابوت أبو حبريتا أتدحنت أب روسيا زركب أب سوريا زركب وتهدراوي تلقوا هاجرو أب مرجاز العلا قداس نزلوا تكنولوجيا ترى ميسايل بحد تكمتين منيستر مكل خال سوريا كم تركب قاليتو روسيا أب زحلفة ورح مسكرن بحالتات مكل خال سوريا توقعا نايزود قط وتهدرت نفاريت إسرائيل بيد أزور تحتاتيت مهانة بمستاسيا نتسأر ميسايل لسوريا كتقرب الله سينا إسرائيل أمريكا نتب منجست روسيا استوسده وسنة أترن كونت تقامو كاو بمسجا جن أب سوريا زكايدو دبدب كم زيك أرزين أفليت أنزلوا. قطر قديات نايتي بإسرائيل شمونتا مسكرم أب دسيت سلاواسي إندونيسيا استخستن شعاتن نتوحى مشاركتر استعاقنا من قد كات مدرين نسو زي صعبو سنامين ناب أستات شحين كل تميتن حامسان كيف كم زبالة نتقبت أبسن مزيسي بلاو دحنة نايت هاجر ومتكاس معك نازينا قالهن لعله كل تميت شحدمه زاقيت بزي مسألة التليفون أب جزيو معاكل تعاوام كم زلو أتي بسلستاتك أمتي استقاوح حبريتا أنا تيرو بفرسراس تدابيو نمن داي زكايد ناي مدحان هيوت سرحات يغصل كوانتلو بهيوت كتصمحو زلو تخلو تحط مغانو سمزي اندونيسيا رديوم بتي تفطراوي حدقه لعل الشحن 700 ابايتي حيالو تحت قرصي مغعزين تكالات محبراو اغللوتن ملؤ بملؤ كمزعانو يزغلت زلو بزيكازي بحد تقمتي بزغاطما حدقه مهما مريت حيالو زيغاتات تخرجينهم كمزغني تغليتو منغستي اندونيسيا نغديات نمردا اهغراو حاجز حتيتلو منجست تركي أب متفق جنزب توافرهم كم تصنحوا زجلتهم لعلي 400 طرطرات كيدو أتم طرطرات لعلي 420 مليون دولار بحبو أبناي دق حسابات بنك بمسجر تخيسهم مهلاوي زك الحزلو
መንግስት ቱርኪ እቲ ተግባር ቁጠባ ሃገር ንምህሳይ ጥራይ ዘይኮነ ሽበራውያን ንምምዋሉን ከም ዘገልግል ብምሕባር ኣብ ልዕሊ ፈጸምቱ ከቢድ መውጻዕቲ ክብይን ምዃኑ ኣፍሊጡ ፕሬዚደንት ጣይብ ኤርዶጋን ዝተጀመረ ስርሒት መልቃም ጡርጡራት ብሰፍሐ መልክዑ ክቕጽል ብዝሃቦ ትእዛዝ ኣብ 40 ዞባታት ስርሒት ይካየድ ከም ዘሎ ተገሊጹ መንግስቲ ቱርኪ ኣብ ልዕሊ ገበነኛታት ምሕረት ከም ዘይገብር እዩ ዝሕብር ዘሎ ዓቕሚ ባጤራ ቱርኪ ሊራ ብመንጽር ዶላር ብ40 ሚእታዊት ነኪዩ ኣብ ዘለወሉ እዋን እዚ ናይ ምጥፋእ ገበን ከም ተፈጸመ ዝግለጽ ዘሎ በዚ ድማ ኣብ ቁጠባ ናይቲ ሃገር ተወሳኺ ተጽዕኖ ከሎ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ዘይሕጋዊ ምስጋርን ምጥፋን ገንዘብ ኪኖ ቁጠባዊ ሓስያዊ ጸጥታዊ ሳዕቤናት እውን ቀሊል ከም ዘይኮነ ክኢላታት ይገልጹ ጃፓንን ብሪጣንያን ንክልተ ሳምንታት ዝጸንሕ ሓበራዊ ወታደራዊ ልምድ ብክልተ ጥቅምቲ ጀሚረን ዕላማ ናይዚ ኣብ መሬት ጃፓን ዝካየድ ዘሎን ኣማይት ወታደራት ዝሳተፍዎ ዘለውን ልምድ ወታደራውን ጸጥታውን ዓቕምን ንምድንፋዕ ምዃኑ ሰበስልጣን ናይተን ሃገራት ሓቢሮም ጃፓንን ብሪጣንያን ዝሓለፈ ዓመት ወታደራዊ ዝምድንአን ንምምዕባል ዝኸተማ ስምምዕ ከም ዝኸተማ ጸብጻባት ይጠቕሱ እተን ሃገራት ቅድሚ ሓደ ሰሙኑን ኣብ ህንዳዊ ውቅያኖስ ልምድ ሓይሊ ባሕሪ ምክያደን ይዝከር ብክልተ ጥቅምቲ ኣብ ምብራቃዊ ሸነኽ ኣፍጋኒስታን ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ህይወት 13 ሰባት ከም ዝተቐዝፈ ማዕከናት ዜና ኣቃልሐን በቲ ኣብ ኣውራጃ ናግሃር ጎስጓስ ምርጫ ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን ዝተፈጸመ መጥቃዕቲ ህሱያት ዝርከብዎም ብውሕዱ 30 ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ሙታት ክውስኽ ከም ዝኽእል ሰብ መዚ ጥዕና ኣፍጋኒስታን ኣሚቶም ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣንጻር ግዳማዊ ምትእታው መጥቃዕታት ዘካየድ ዘሎ ጣሊባን ወይ ድማ ግብረ ሽበራዊ ጉጅለ ዳዕሽ ቀዳሞት ጡርጡራት ኮይኖም ኣለዉ ኣሜሪካዊ ጄምስ ኣሊሰንን ጃፓናዊ ታሱኩ ሆንጆን ኣብ መዳሕ ሕክምና ብዝገበርዎ ኣበርክቶ ተዓወቲ ሽልማት ኖቤል 2018 ኮይኖም እቶም ኪላታት ኣብ ኣፈዋውሳ ሕማም መንሽሮ ኣገዳሲ ኣበርክቶ ምግባር ነተዓወት ከም ዝበቕዑ ተገሊጹ ንሳቶም ካብ 1990 ሰዓታት ኣትሒዞም እዮም ኣብቲ ዓውዲ ዝሰርሑ ዘለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካናዳዊት ዶና ስትሪንክለር ኣሜሪካዊ ኣርተር ኣሽኪነን ፈረንሳዊ ጀራርድ ማውሮን ኣብ ዓውዲ ፊዚክስ ብዝገበሩ ኣበርክቶ ተሸለምቲ ኖቤል 2018 ኮይኖም ኣለዉ እዚ ኣብ ኖርዌይ ዝወሃብ ዘሎ ሽልማት በብዓውዱ ይቕጽል ኣሎ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜናዊ መሰናዶ ኣብ ዝፍጸም ብሩኽ ናይ ስራሕ መዓልቲ سلام كم يصيحكم كبرات تعزب تعلت هاو زينا سبورت نو زينا زنبلكم ميكائيل حرقوم ኤርትራው ተቀዳዳማይ ጀርመናዊት ክለብ ባይኬድ ሜሮን አብርሃም ዝሳተፎ ዘሎ ዙር ኢራን 2018 ትማል ሶሉስ ምናይ ሳሳይ ምድረኽ ውድድር ቀፂሉ ነይሩ ዝተረኸበ ውፅኢቱ ይስዕብ ናይ ትማል መድረኽ ተቀዳደምቲ ካብ ነፃ ዞባ ኣራት ሰበጊሱ ኣብ ታብሪዝ ዝተዛዘመን 147.8 ኪሎ ሜትር ርሕቀት ዝነበሮ ውድድር እዮም ኣካይዶም ተቀዳደምቲ ኣብዛ መድረኽ ኣብ ሰዓት 41.9 ኪሎ ሜትር ናረገፅዮም ንውድድሮም ኣካይዶም ኣብ መወዳእታ ዝተኻየደ ቅጽበታዊ ውድድር ሩስያዊ ኣሌክሳንደር ብቮዲኒ ተዓዊቱ ኣሌክሳንደር ንውድድሩ ብ3 ሰዓትን 11 ደቂቕን ዛዚሞም ኣብዛ መድረኽ ኤርትራዊ ሜሮን አብርሃም ካብ ዝተቀዳደመ 1 ደቂቕን 10 ሰካንድን ድሒሩ መበል 11 ደረጃ ብምሓዝ ንውድድሩ ፈጺሞም ንዙር ኢራን 2018 ሩስያዊ ዲሚትሪ ሶኮሎቭ ብ12 ሰዓትን 15 ደቂቕን 45 ካይትን ክመርሖ ከሎም ኢራናዊ መሐመድ ጋንጃ ኻናሉ 3 ደቂቕን 21 ካይትን ድሒሩ ካላይ ኤርትራዊ ሜሮን ከዓ 3 ደቂቕን 28 ካይት ድሒሩ ሳልሳይ ኮይኑ ናብ ናይ ሎም መድረኽ ኣምሪሑሎም ኣብ ናይ ዓቐብ ኢራናዊ ሰዓድ ሳድሩላህ ብ27 ነጥቢ ይመርሓሎም ዙር ኢራን ሎም ረቡዕ ብናይ 4ይ መድረኽ ውድድር ቀፂሉሎም ኣብ ኣርጀንቲና ኣብ ዝካየድ ናይ ሳልሳይ ዓለማዊ ውድድር ኦሎምፒክ መንስያት ዓለም 2018 ተሳተፍ ጋንታ ኦሎምፒክ መንስያት ኤርትራ ሎም ረቡዕ 3 ጥቅምቲ ናብቲ ሃገር ኣምሪሓ ነታ ሃገራዊት ጋንታ ንምፍናው ሓለፍቲ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ኤርትራ ኣብ ዝተረኽብሉ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ ኣምባሳደር ዘመደ ተኽለን ተሳተፍቲ ዓለማዊ ውድድር ዝኾኑ መንስያት ኣብ ዘስምዑ ቃል ከም ወከልቲ ሃገር ኣብቲ ዝፅበዮም ዓለማዊ መድረኽ ብዲሲፕሊን ዝተሰነየ ተሳታፍነትን ተወዳዳርነትን ብምራይ
كم زقدمو أتلتات سمومن سم هاجرون بخبر نمتوع كم ون بولكي عب مصاي بقعة كات سبورتان بمخان عب زودا دولو عود سبورت عبد العال درجة كوسعو تعرتاتهم كحيلو تلابي أب كلو نتفتاتهم دقفن متبعن منجستنا كلا سبورتن كم زي فيلم دم حبيرهم بريزيدنت هاجراوي كوميتي أولمبيك إرتراتولو الفسيا بجديو تساتفنا إيرتران سبورتنياتات عو على موعود الدرات نمرقات بوت إتز السنة نمقبارو بب مدرخوت عرتاتي كاد مهلاو تغيسو من زياد تساتفت على موعود الدر نستفتر لهم عدل بقبو تتكيمو نعبيت هاجراو سبورت إجامان كبركتو أزخاخيرهم ኤርትራ ኣብዚ ንሳሳይ ግዚኡ ዝእንገድ ዘሎ ዓለማዊ ውድድር ኦሎምፒክ መንእስያት ባለስልጣን ሰመረ በረኸት ኣብ ዝእለዩ ተቐዳደምቲ ቢንያም ግርማይ ሃገር ዓንደ ማርያም ደሴት ኪዳነ ዳናይት ጸጋይን ከምኡ እውን ባለስልጣኒ ሸዊ ተስፋ ገብርኤል ዝእለዩ ኣትሌታት ቅሳነት ማርቆስ ሓበን ገብረ ማርያም ሰዳሕ ዓማር ኣቤል የማነን ሜሮን ጎይቶምን ብምሓዝ ውድድራታ ከተካሂድ እያ ውድድር ኦሎምፒክ መንእስያት ኣብ 2010 ዝጀመረ ኮይኑ ኩለን ሃገራት ዓለም 2 ዓመት ቅድሚቲ ኣብ ነፍሲ ወከፍ 4 ዓመት ዝካየድ ዓብዪ ውድድር ኦሎምፒክ ሒዞንኦም ንዝቐርባ ብቑዓት ተካቲ ኣትሌታት ከም መዳለዊ ዝጥቀማሉ መድረኽ እዩ ጋንታ ኦሎምፒክ መንእስያት ኤርትራ ኣብ 2010 ኣብ ሲንጋፖር ከምኡውን ኣብ 2014 ኣብ ናንጂንግ ቻይና ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ናይ መንእስያት ውድድር ብዓውድታት ኣትሌቲክስን ቅድም ብሽከታ ምስታፋ ዝዝከር እዩ ብራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ይፍጸም ሰላም